Quand on fait la bon, mais les ouvriers des convocations, les ouvriers des convocations, non, pour attendre le nom, non, le mensu, qui a hâte de souris, c'est un mot, ou c'est un d'or, ou a hâte de souris, mais comme à tous les neuf des convocations, et je m'en ai un autre, et je m'en ai un autre, non, Adam, mensu, on vient à ta mensu, on vient à ta وكل شخص توصل لك كونفوكاسيون من يوصل عندهم يقول لهم انا ما نصرحش وما نمديش ودزوا معاهم ما نصرحش وما نمديش السمعية دبابة ماشي من الصور اسمعوا اسمعوا ماشي من الصور اللي تاكل اسمعني اسمعوا اسمع اسمع ماشي من الصور اللي يستخدم كاميرا داروا له قضية ولا سعيد بوتفليقة اللي استخدم ختم الرئاسة ما شاء الله ما عندوش قصير هذا الوقت حساس لازم نكونوا في السودان السوليدار ما يستفردوش بينا راهم يحوسوا على الشات الشخصية راهم يحوسوا على الشات السلبية